أرست زينام وحسنا مقبين مرقاز بسرح زولو سرعتي بزا فرحرشا سافي حوتيت كم استرقبا منستر حرشا فليتون علم لقتك هالجنزب إثيوبيا باستفرالي عودتات لمعات زقورو محزنة تتناخيرو كم زقصة فليتون أب إسيا زمدبرم جلتات جبنيات سايبر مربوم نب أفريقيا دب أمريكا يسفحوا كم زلوا حبرات حجرات هتنكيقون سلام طعنا بلاي صغوركم تملكتنا كم يتمسيو لك ساعات حدا قينو كم تلمد نسعات حزنيام زيناتات حزام إلى زلخو زيناتات ندمرحكم ساهم تنح دمان إبراهيم فسام فلما بحصرت زيناتات كنجمروم منقستي فتحاوي سرعة لمعات بكلهم كوابتات المزرقح الناس رح كم زخنا منستر ماين إنرجين حبطام يتفا قليزوم أبا كل بينشام قل قموز وردا قمروك بالعلي كل 299 مليون بروتاي زي تهانسا بروجكت صوري ستماي تي كبابي تمرقو ناقل قلوت كيف تقوين اللهم منيستر ماين إنرجين هبطام يتفام أبتي مرقا ترخبهم منقستي أب كلهم كوابتات فتحاو سرعات المعات المزرقاح الناس رح يجوز ركابي لهم أب عود سرحن كلتن ز ترخبو تيتات المدنفع فترة ما أخذ زقور الرب مقبار كم زقبا تقليزوم أمرار حان سرحتنيات المنستر سرحن كلتن أب عفتات ما تلمتشعات تآره اتي تكالد هبوم تزاتي ملوم اتي مدرخ أباي توكل تهزبي وانا تتصوع المنستر منقستي تسفاي بلجيجي أب استرخب لي تخير زلوم منستر سرحن كلتن مفاريات كامل محبراوي ميديا قطن عفتات ما مسرت المعاتن بروجكتاتن حويسو محبراوي عكاتاتاينت كل مداول وعلاونتن نمرقاقات سرعتن استرقوا وطيتاتن كمون نايك أطالي أنفتات تقولت بزرزر كم استرعيو قليسان اللهم بستقابر كل مداي ربرب تسفاد زهبن شبطن وطيت كم استمزقاوون عملاخيتن علم لقتك الجنزب IMF نيتيبيا باستفلالي عودتات لمعات زقبرو محزنات عطنخيرو كم زقصل أفليتهم جزائي بهراو بانكي مامو محرتون منستر جنزب أحمد شدين مس مانيجينج دايركتور IMF كريستالينا جورجيفا تزاتيوم تن مانيجينج دايركتور نتيجة تسعيبو هب محوراو ميديا قطن أبزم حرالف وحبريتا مس آيت مامو محرتون آيت أحمد شدين أمام حيش قطبة إثيوبيا بزملكات عقود ذات مقبارن كليتان أبتوان ذات IMF نلمعاتن عبيت إثيوبيا زقبر حاجزن محزناتن أعطانا خيرو كم زغط المقلات أرغون أردئن إثيوبيا سعود عربن متحبار قطوان متنخار زعلم أخيبا حبراو بيت مخر نقدي تساليتوم أتي أخيبا أبو منبر بيت مخر نقدي إثيوبيا حسن عبد اللهن أبو منبر حبراو بيت مخري عبد الله على جمين يوم بحبار مريحم وزلوم أبتيزته أب منجو تنحجر زلو تاريخ وركب أو عود قطوة متنخار كم زقباون تجلي زلوم أخيبا حبراو بيت مخري حدوش قطوة متحبارن استراتيجية محزنة زي مخانو أبتي مدرخ تحبيرو لهم أب عودي مانفاكتشرينج إندستري حرشة عدنا توريزمن كونستراكشن بحبار نمسرح سمم عنت مقوارو كاب إمباسي إثيوبيا برياد استرقب حبريتا يردم أب زغطلو عسرت معالتتات أب وان صديا زناب زرخو كابتات إثيوبيا زناب ناي مركب عدلوم كاتسالي كم زغون انستيتيوت ميترولوجي إثيوبيا أفليتوم أتي انستيتيوت كاب 13 كساب 22 مياديا تشون 17 عام تمرت زهلو تنبيا كونتات عير علاوي أبز قبرو الحبريتا
ኣብ ዝቕፅሉ 10 መዓልታት ዝናብ ክህቡ ዝኽእሉ ዝንባለታት ሜትሮሎጂ ኣብ መብዛሕትኦም ከባቢታት ተረባሕቲ እዋን ጽድያ ቀጻሊ ከም ዝኸውን ኣብሪሁሎም ምስዚ ተታሒዙ ኣብ ደቡብ ምዕራብ ኣብ ምዕራብ ምብራቕ ከምኡውን ኣብ ሓጓፍ ሽንጥሮ ከባቢታት እቲ ሃገር ናይ ደመና ሽፋን ክህልዎ እዩ ተባሂሉሎም ብምዃኑ እዋን ጽድያ ዝዝርኡ ብዙሓት ከባቢታት ዝሽፍን ዝናብ ከም ዝረኽቡ ካብቲ ኢንስቲትዩት ዝተረኸበ ሓበሬታ የረድም ኣብ سعود عرب ኣብ ጸጋሚ ኩነታት ዝነበሩ 3285 ኢትዮጵያውያን ናብ ሃገሮም ተመሊሶም እቶም ተመለስቲ 2747 ደቂ ተባዕትዮ 508 ደቂ ኣንስትዮን 30 ህፃናትን እንትኾኑ ካብ መንጎ እዚኣቶም ድማ 159 ዕድሚኦም ትሕቲ 18 ዓመት ዝኾኑ ሰገናት ከም ዝርከብዎም ተገሊጹ ንተመለስቲ ዜጋታት ግቡእ ሓገዝን ክንክንን ብምግባር ምስድሮኦም ናይ ምርኻብ ስራሕቲ እናተወገነ ከም ዝርከብ ካብ ሚኒስትር ደቂ ኣንስትዮን ማሕበራዊ ጉዳይን ዝረኸብና ሓበሬታ የረድም ርእሰ ሊቃነ ጳጳሳት ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ሮማ ፍራንሲስ ብዝሓደሮም ልዑል ሕማም ሳቡእ ኣብ 85 ዓመቶም ትማሊ ካብ ዝዓለም ምፍላዮም ይዝከር ነዚ ስዒቡ ፕሬዚዳንት ላዕለዋይ ቤት ምክሪ ጉዳያት እስልምና ኢትዮጵያ ሼክ ሓጂ ኢብራሂም ቱፋ ብሕልፈት መራሒ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ሮማ ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ዝተሰምዖም ሓዘን ገሊጾም ኣሎም ቶም ፕሬዚዳንት ናብ ሊቀ ጳጳስ ካቶሊካዊት ቤተ ክርስቲያን ኢትዮጵያ ብፁዕ ካርዲናል አቡነ ብርሃን ኢየሱስ ኣብ ዝለኣኽዎ መግለጽ ሓዘን ብሕልፈተ ህይወት ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ዝተሰምዖም ሓዘን ብምግላጽ ንስድሮምን ንመሳርሕቶምን ጽንዓት ተመንዮም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ ሓዊሱ ዝተፈላለዩ ሓለፍቲ ላዕለዎት ትካላት መንግስቲ ትማሊ ብሕልፈተ ህይወት ርእሰ ሊቃነ ጳጳሳት ፍራንሲስ ዝተሰምዖም ሓዘን ምግላጾም ይዝከር ተመልከቲ ሕዚ ድማ ብዝርዝርና በዝሓዝናዮም ዜናታት ክሓልፍ ውሕስና ምግቢ ንምርግጋጽ ኣብ ዝስራሕ ስራሕቲ ኣብ ዘፈር ሕርሻ ሰፊሕ ውፅኢት ከም ዝተረኸበ ሚኒስትር ሕርሻ ኣፍሊጡ ሕዚ ምስ ዘሎ ዕብየት ምህርቲ ዝጠዓም እታወት ንምቕራብ እውን እናተሰርሐ ከም ዘሎ እዩ ተገሊጹ ዘሎ ንጸብጻብ ዋለልኝ ታምር ሙሉብርሃን ግርማይ ሚኒስትር ግብርና ፈጻጽማ ሪፖርት ሸዓተ ወርሕ ስራሕቲ ሕርሻ ብዘቕረበሉ እዋን ዘፈር ግብርና ዕብየት መዝገብ ብዛዕባ ምህላው ኣፍሊጡ እዩ እዚ እውን ኣብ ጽድያን ኣብ ሓጋይን ብስራሕቲ መስኖ ዝተረኸበ ውፅኢት ብዛዕባ ምዃኑ ሚኒስትር ግብርና ዶክተር ግርማ ኣመንቴ ኣፍሊጦም እዮም ኢትዮጵያ 8.4% አጠቃላይ እድገት ይኖራታል ተብሎ ሲቀመጥ ግብርናው ዘርፍ ደግሞ 6.1% ለዚህ አስተዋጽኦ እንዲያደርግ ግብ ተጥሎ ነው ወደ ስራ የገባ ነው ኢትዮጵያ 8.4% ሓፈሻዊ ዕብየት ክህልዋ እዩ ተባሂሉ እንትቕመጥ ሕርሻ 6.1% እጃም ከም ዝህልዎ ተኣሚኑ እዩ ናብ ስራሕ ዝተኣተወ ኣብ ጽድያ ሓጋይን ብመስኖ ክስርሑ ዝግብኦም ስራሕትታት ዝሰራሕናሉ ኩነታት ተሎ ብመንጽር እዚ ኣብ 9 ወርሒ ዝረኣናዩ ንምግላጽ 20.5 ሚልዮን ሄክታር ብዘርኢ ተሸፊኑ እዩ እዚ ምስ ዝሓለፈ እዋን እንትነጻጸር 3 ሚልዮን ዝኣክል ኣፈላላይ ኣለዎ ዘፈር ሕርሻ ከም ሃገር ውሕስና ምግቢ ንምርጋጽ ኣብ ዝግበር ጻዕሪ ሰፊሕ ውፅኢት ዝተረኸቡ ምዃኑ ግን እቶም ሚኒስተር ሓቢሮም እዮም የምግብ ዋስትናን ከማረጋገጥ ወጪ ምርቶችን ከመጨመር ስራ ዕድልን ከመፍጠር እንደገና ደግሞ ተኪ ምርቶችን ስንዴን ጨምሮ ውሕስና ምግቢ ኣብ ምርግጋጽን ዕድል ስራሕ ኣብ ምፍጣርን ተተካእቲ ምህርትታት ኣብ ምፍላይ ዝተረኽቡ ውፅኢታት ንዘፈር ሕርሻ ዘበረታትዑን ዝናኣዱ ውፅኢታት እዮም ንትሽዓተ ወርሒ ዝተቐመጠ ሽቶን ንዓመት ዝተቐመጠ ትልሚ ምፍራይ ኣብ ምዕዋት ዝሓሸ ፍጻጽማ ከም ዘፈር ሕርሻ ኣመዝጊብና ኢና ውፅኢታውነት ዘፈር ግብርና ካብ ዘረጋግጹ እተወድኺ ሓደ እዩ ነዚ ብዝለዓለ ብርኪ ንምቕራብ ከም ዝተሰርሐ ዶክተር ፍጹም አሰፋ ምግላጽን ይዝከር ለማዳበሪያ ወደ 62 ቢሊዮን 84 ለድኽዒ ኣስታት 62 ቢሊዮን ዝኾን ንዓመት ድማ 84 ሚእታዊ ቢሊዮን ተታሒዙ ኣብ ሕድሕድ ኩንታል ድኽዒ
3,700 ቅርሺ ኢትዮጵያ ድጎማ ጌርና ኢና ኣብዚ ዘመን መርቲ ልዕሊ 24 ሚልዮን ኩንታል ዱኽኢ ሓመድ ንምቕራብ ተተሊሙ እናተሰርሐ ከም ዘለውን ተገሊጹ እዩ። በዓል ትንሳኤ ኣብ መላእ ዓለም ሰላማዊ ብዝኾነ መገዲ ተኸቢሩ ምውዓሉ ተገሊጹሎም ኣመንቲ እምነት ክርስትና ካብቲ በዓል ፍቕርን ምትሕላይን ክመሃሩ ከም ዝግባእ እውን ኣቦታት ሃይማኖት ሓቢሮም ኣለዉ። ድሃብ ያሲን ዝርዝር ኣለዋ። ኣብ እምነት ክርስትና ልዑል ቦታ ዝወሃቦ በዓል ትንሳኤ ኣብ መላእ ዓለም ብኣመንቲ እምነት ክርስትና ብዝለዓለ ድምቀት ብዝተፈላለየ መሰናድኦታት ተባዒሉ እዩ። ኣቦታት ሃይማኖት ምሁራት ሃይማኖትን እውን ብዛዕባ በዓል ትንሳኤ ክብርን መስዋዕትነትን ኢየሱስ ክርስቶስ እንትገልጹ ኣምላኽ ንደቂ ሰባት ፍቕሪ ዝገለጸሉ በዓል እዩ ብምባል ገሊጾም እዮም። ትንሳኤ ማለት ተንስአ ሓደ ሊቃውንቲ ተንስአ ኢሎም የንብብዎ እዮም ካብ ዝብል ግእዛዊ ግሲ ዝመፀ ኮይኑ ትንሳኤ ማለት ድማ ካብ ተንስአ ዝተወሰደ ጥሬ ዘርኢ እዩ። ጥሬ ዘርኢ ኮይኑ ምትሳእ ኣተሳሰአ ማለት እዩ። ሓደ ትሕት ዝበለ ነገር ወይ ደግሞ ዝወደቐ ነገር ክለዓል እንተሎ ዘርኢ ኣተሳሰአ ምትሳእ ማለት ከሌሊት ጀምሮ አይሁድ በይሁዳ መሪነት ካብ ለይቲ ጀሚሩ አይሁድ ብመሪሕነት ይሁዳ መጺኦም ይሁዳ ኣሕሊፉ እንትህቦ ድሕሪኡ ዘሎ መከራ ብዙሕ እዩ። መውቃዕቲ ናይ ዕሾኽ ኣክሊል መስቀል ብምሽካም ምድኻም ኢየሱስ ክርስቶስ ብጣዕሚ ብዙሕ መከራ ልቢ ዝፍትን ሕሊና ዘናውፅ ሓሰያ ተቐቢሉ እዩ። 6666 ሓለንጊ ኣብ ዝባኑ እንትዓርፍ እቲ ቁፅሪ እውን ኣይፈልጥዎን። ስጉኡ ተወዲኡ ኣዕጽምቱ ይረአይ ነይሩ። መገረፍ የሚገባን እኛ ነበርን። በደዌ መሰቃየት የሚገባን እኛ ነበርን። መቸንከር የሚገባን እኛ ነበርን። መውቃዕቲ መግረፍቲ ዝግበአና ንሕና ኢና ነርና። ምእሳር እውን ዝግበአና ንሕና ኢና ነርና። ግን ንዓና ኢሉ ቤዛ ኮይኑ እዩ። ንሱ ቅዱስ እዩ፣ ብባህሪኡ እውን ጽሩይ እዩ። ግና ንዓና ንምድሓን ንቤዛ ኣዳም መጺ እዩ እሞ ናትና ቆስሊ ንሱ ቆሲልዎ። ብፍላይ ኣብ በዓል ትንሳኤ ክህሉ ዝግባእ ፍቕርን ምትሕግጋዝን ኩሉ ግዜ ክትግበር ከም ዝግባእ እውን ኣገንዚቦም እዮም። እቲ ምትሕግጋዝ ምርድዳ ዘምሃረት ቤተ ክርስቲያን እያ። ዓለም ኣይኮነን። ዓለም ይምሃረን ምትሕጋዝ የምህርን ዓለም ፈጺሙ ንዓይ እዩ ዝብል ዓለም ኣነ እዩ ዝብል ፍቕርን ምትሕግጋዝን ዘምሃረ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እዩ። ሰላም ዝመስረተ ምድሪ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ። ቤተ ክርስቲያን ናይ ሰላም ዓምዲ እያ፣ ናይ ሰላም መሰረት እያ። ደቂ ሰባት ካብ ኢየሱስ ክርስቶስ ብምምሃር ዕርቅን ፍቕርን ሰላምን እውን ክትግብሩ ከም ዝግባእ እውን ዝተገለጸሉ ዕለት እዩ ነይሩ። ቅድስት ነፍሱን በፍጹም ተዋህዶ ቅድስቲ ነፍሱ ብፍጹም ተዋሂዳ ካብ ድንግል ማርያም ስጋ ወዲ ሰብ ለቢሱ ዘድሐነና መከራ ዝተቐበለ ደም ኣፍሲሱ ዝገዘ ዕርቂ ንኸምህረና እዩ። ዕርቂ የቕረ ምብህሃል የቕሬታ ምሕታት እዩ። የቕሬታ እውን መቕባል የቕሬታ ዓርቂ ስምምዕነት ኣድለይቲ እዮም። ኣብቲ በዓል ቀዳማይ ሚኒስተር ዶክተር ኣብይ ኣሕመድ ምስ ቀዳማዊት እመቤት ዝናሽ ታያቸው ብምዃን ኣብ ትሑት መነባብሮ ንዝርከቡ ዜጋታት መርሃ ግብሪ ምክፋል ማዕዱ እውን ኣሳሊጦም እዮም። ምን ሳይሌለ ሰው ጠርሳችሁ እዚህ ይሄ ማዕድ መቅበሴ ሎተሪ ነው ደረሰኝ። ምስጋና ራሱ ለፈጣሪ። ነዚ ሰብ እዚ ፀዊዕኹም ነዚ ማዕድ እዚ ምጣዓመይ ሎተሪ ከም ዝበፅሕኒ ዝሓስቦ ምስጋና ንፈጣሪ ብፅሓዮ ኣነ እዚ ንፈለማ ግዜኤ ሎሚ ተፀዊዐ ዘለኹ። ከምዚ ዝበለ የለን። ጽቡቕ ትምህርቲ ንህዝቢ ትህቡ ኣለኹም። ንሰበ ስልጣን እውን ትምህርቲ እዩ። ንኹልና ንዝዓበየ ንዝናእሰ ፍቕሪ ሃበና። ከቤት ደሃን ሂዶ ጎብኝቶ ካብ ገዛ ጀሚሩ እንድኻ ከይዱ ብምርኣይ ገዛ ካብ ምስራሕ ኣፍሪስካ ገዛውቲ ካብ ምስራሕ ጀሚሩ ንጽጉማት ንታሕቲ ወሪዱ ብምርኣይ ዘለዎ ንዝሰኣነ ይሃብ ኢሉ ንህዝቢ እውን በይንኹም ይትብሉ ኢሉ ኣተሓባቢሩ ዝህቦ ሓገዝ ሕዚ እውን ልዕል ይበል እየ ዝብሎ። ብሓፈሻ እቲ በዓል ብዝተረጋግአ ኣግባብን ፍጹም ሰላማዊን ብዝኾነ መንገዲ ተባዒሉ ሓሊፉ እዩ። ሕዚ ድማ ዜና ዕዳጋ ይቕፅል። ኣብ ኢትዮጵያ ዕፅዋት ኮይኖም ዝጸንሑ ዘፈራት ኢንቨስትመንት ክኽፈቱ ብምኽኣሉ ብርክት ዝበሉ ሰብ ሃፍቲ ሃገራት ወፃኢ ናብ ኢትዮጵያ ክመፁ ከም ዝኽኣለ ኮሚሽን ኢንቨስትመንት ኢትዮጵያ ገሊጹ።
أبز حلف 9 عامات بمنجد لوطي سوقيما بزي زفر أعجابي وصيتات كتمزج مقالون اتي كوميشن أفليتولم صبصاب إيدوم عماريو مراسلام مرساكا قربايو أب زحلفو وسنات عموتي وحزي إنفستمنت كسجنو زخلو متعرات مقبارو من نسب هافتو وصا هاجرات أتسو زنورو زفرات مخفاتو من يفلت ننويح عموتي منقستي نناي وصا هاجرات تكالات أتسوات خوينو من نصنحو زفرات إنفستمنت خفوت مقبارو سب هافت هاجرات وصاي ببزح مزيوم نتفت كخونو كم زخاله كوميشن إنفستمنت زلك تمسكن قاليصوم يوم تكالي درجم زجي نبرون بحفشا ننويح وان أتسو تغيرو زصنحه ناي جملان زرزرن كم ونا نقدي وصان آتاون كم ستخفتا يفلت من معاشي عواج فلي زوبا طبعا مسل زعباتات ندسس كلنا كلهم صماق وصيتاتهم نتوحزي انفستمنت زدقفو بفلاي سب هفت وصا هاجرات ناب إثيوبيا مصيوم هفتم نخفسسو عدل زفطرو يوم مالتيو ات كوميشن اب زحلفو تشعن توارح لعل فصاصما كم زمزغبه زحبروتهم كوميشنر ناي جاملان تشريچارون وصاناتاون نقد بمجمارو ن4 سب هفت هاجرات وصاي فقاد انفستمنت كم ستوابه ازخاخيرو خالوت 36 دما اب خيد كم زركبو ابراهريهم የትሬዲንግ ሴክተሩ መከፈት زفر نقد وصاي آتاو مخفاتو نقدي جملان زرزرن وصان آتاون مخفاتو سعيبو كابا زخفت وحد جزء يصنعو عمت كوا ايملون وين قنا كوميشن انفستمنت إثيوبيا 4 زصقعو سب حفتي وصاي فقاد انفستمنت يبقيو نمباليو خالتون بتمساسالي مسرح نابا 36 زصقعو نابا بانك دبداب صحفنا لهم ابي بانكي زطلب تحت عقن ገንዘብ أماليهم زمصوا لمسرح له. كوميشن إنفستمنت إثيوبيا سبهابتي ناب نصا زوبا نقد دريدوا كم روح يقبر مهلاو تقليصيو بزدما 10 حدا زصقعو سبهابتي زاتو ينتقونو قليهم شقطات يراقفو مهلاو حبيروم علي دريدوا نصا نقد قطنا نصا زوبا نقدي دريدوا 2014 عامه مرات خبابي خبر قدماي مينسترنا بعلي اجميرهم ويوم صنيحهم لذي صعبو عبا قربا كوميشن إنفستمنت إثيوبيا مس زملكتهم سب بتصحيت بمخان بحفشا سبهافتي نابزي نصا زوبان نقدي ناي ممصا بفلاي جوبتن دباين زلمدنا يوم نصا منقسقاس نقدي عبا دريداوا ناي متكبار خنتات مفتار يكاليو بزي دما نابا 10 حدا زصقعو سبهافتي نابا نصا زوبان نقدي دريداوا اتيناينا زي نمفلم تاوانيو عبا تاريخ إثيوبيا زي نبره مكرايو قاليهم فقاد كان موساد بالزلله نابا تكبار اتيوم شقطات يراقفو زلو لخنتات الله منغستي اصو زصنحو ناي فاينانسن تيليكومن زفرات خفوت مغبارو لعلوت بايتا كحز يخل مهلاو قليصوم اتتصبصاب ناي قلقالوت زينا إثيوبيا يو حزرمانا بزينا وصاخن سغر اب اسيا زمدبروم ጉጅለታት ገበነኛታት ሳይበር መርበቦም ናብ አፍሪካ ደቡብ አሜሪካ ማእከላይ ምብራቅ ኤሮፓን ደሴታት ፓሲፊክን የስፍሑ ከም ዘለው حبرات هاجرات أتنقلهم. أظن جلتات جبنيات سايبر نمتقعات سايبر مثل الوفري كريبتو كرنسين كال ناي مثل الميلاتاتن يمزمزو كمزلو حبرات هاجرات أفليتهم. توم جبنيات جلتات أب دوب ماينمار أب كامبوديان لاوسن إنكساسو كمزلون فلي قطبا وزوبا بزبلسم ناي وزع وفري نمسحاب مدب كمزلو من يجلس. توم جلتات كساب كتشحن 23 مبرقن دوباو مبرقن إسيا بجمجام 37 بليون دولار كسارات متلالي سايبر كمز صعبون اتي علاماوي كسارة دما عزيو زرعلك خون تثبيت يجبرن تبركتي أب موداتا كأنت قند زينات زعلت كزخاخركم وحسنا مقوي نمرقاز بزسرح زولو سرعتي أب زفر حرشام سفيح وطيت كم استرخبة منستر حرشا فيتون عالم لختكال جنزب نيتيبيا بستفرالو عودتات لمعات زقبرو محزنة تطنخيرو كم زغزل فليتون كابوصاي أب إسيا زمدبروم جلتات جبنيات سايبر مرببوم ناب أفريكان دوب أفريكان يسفحو كم زلو حبرات هاجرات أتنقيقون مبارك استملكتي مع الزينة بزيزازم سلامك تالكم عزينا نمسجن سلام